السلام علیکم مارکا میں اسد تساں دیکھنے پے میرا یوٹیوب چینل لیری ویلوگز مارکا ہون جا گیا تے ٹائم تھینے پے 11:30 نا جمعہ نا ٹائم تھے کھلے اے بھئی مارکا جرا تے میرے کپڑے پہنے کیونکہ اج جمعہ الوداع ہے ماہ رمضان آخری جمعہ تے نئے جرا تے کپڑے درتی کول سی تے پہنوں چا کے آن دین تے اے کپڑے ہن پا کے جمعہ تے وساں بھئی میں مارکا دھاتا ہوں تے 5 منٹ چے آیا واپس اے بھئی مارکا جرا تیار تھی میں آ گیا فل ریڈی ہاں تیار تھی گیا ہاں تے کیونکہ جمعہ نا ٹائم تھی گیا اذان چ 3 منٹ رہن تھن مسجد دے جے رت نکلیا پکا سین تک پورا تے دیکھ لینا اے بھائی مارکا گوجرے تے وین پین میرے دو بھائی تے دو کزن نا سا وین پین مسجد پانی وال کٹھے وین پیا پکا سین تک تھوڑا اے بھائی مارکا سامنے ساجد ہونے پہ ساجد کو حال وال پوچھنے بھی جمعے تے آنا پہ ہن بھائی مارکا اذان بھی شروع تھی گئی ہے تے ساجد کو پوچھنے آ دیکھ کی کہنا ہے ہاں ساجد سنا کنے پہ جمعے تے اج آخری جمعہ ہے جمعے تمہاری ہے نا اج آخری جمعہ ہے بس اللہ خیر کرے سی وقت اگلا جمعہ دی جیت کو اسی رضا ہی ہے رضا تو اذان شروع کر لیا بن سکی سن بھائی مارکا مسجد نے اندر داخل تھی گیا ہوں بھائی مارکا اذان مو گئی تو میں کہا ویورا کو جرا مسجد نے اندر نہ ویو بھی دکھ لاؤں چاہے اندر نہ سین بھی دے گئے نا مارکا یہ بھی مارکا میں جو ساجد بیٹھے ہوتے ہیں بارہ پھر بیٹھے تو بڑی عوام بڑا رش کیوں ہے جمعۃ الوداع ہے نا بہت زیادہ رش ہے ہاں بھائی مارکا جمعہ گئے پڑا تو سا دیکھ سکتے ہو سامنے جماعت بھی ہو گئی ہے تو ہوں جہاں تا مارکا نکل سا مسجد باہر تا اسرائیل تے امریکہ کے خلاف جہاں تا احتجاج ہو سی تے او تھا کو نکل سا او سین بھی دکھائے مارکا یہ بھی مارکا سامنے دیکھو احتجاج شروع کھلائے چوک چ یہ ہوں بھائی مارکا احتجاج شروع کیوں کہ جہاں فلسطین تے ظلم ہونا پے اسرائیل تے امریکہ کرنے پے تو اس نے خلاف جہاں آواز بلند کی ونی پی ہے پکی شاہ مردان تھے یہ تھریلی ویسی پکی موڑ تھے ہوں بھائی مار کر ایک ساجد کو پوچھنے ہیں او کی ہے کہنا اس بارے ہاں ساجد ہاں بھائی چلے ہیں اسرائیل سے امریکہ کے خلاف تیرے ظلم کرنے کو مسلمان ہیں تیرے خلاف چلے ہیں احتجاج ہے احتجاج ہے پکی موڑ تھے تے لانٹا گھتر ہونے پہ اسرائیل مرد آباد امریکہ مرد آباد پورا آل اسلام جا رہے ہیں جی اسے دعا کرو کہ اللہ پاک خیر کرے ہزار ہے ہزار ہے
کربلا شہید کا راستہ کربلا کربلا حسینیوں کا راستہ کربلا کربلا ہے ہمارا راستہ کربلا کربلا ਪੀਣ ਮਾਰਕਾ ਸਾ ਪਹੁੰਚ ਗਿਆ ਪੱਕੀ ਮੋੜ ਤੇ ਤੇ ਸਾਹਮਣੇ ਦੇਖ ਨੂੰ ਬੜਾ ਰਸ਼ ਬੜੀ ਆਮ ਇਤਜਾਜ ਸ਼ੁਰੂ ਖਲੇ ਇਸ ਮੇਰੇ ਖੂਨ ਵਿੱਚ ਇੱਕ ਐਸੀ ਤਸਵੀਰ ਹੈ ਇੱਕ ਸ਼ਹੀਦ ਦੀ ਲਾਸ਼ ਕੋ ਮਲਵੇ ਸੇ ਕੁੱਤਾ ਉਠਾ ਕਰ ਲੈ ਜਾ ਰਹਾ ਹੈ ਸਾਨੂੰ ਵੀ ਮਰ ਕੇ ਵਾਪਸ ਆਉਣ ਪਿਆ ਘਰ ਨਹੀਂ ਸਾਜੇ ਅਤੇ ਮੈਂ ਅਤੇ ਮੇਰੇ ਭਾਈ ਅਤੇ ਇਤਜਾਜ ਅੱਜ ਸ਼ੁਰੂ ਹੈ ਅਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਫਲਸਤੀਨ ਦੀ ਮਦਦ ਫਰਮਾਵੇ ਆਮੀਨ ਅਤੇ ਫਲਸਤੀਨ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਮਦਦ ਫਰਮਾਵੇ ਆਮੀਨ ਨੂੰ ਆਪਣੀ ਹਿਫਜ਼ ਅਮਾਨ 'ਚ ਰੱਖੇ ਔਰ ਅੱਲਾ ਪਾਕ ਇਸਰਾਈਲ ਅਤੇ ਅਮਰੀਕਾ ਕੋ ਤਬਾਹ ਬਰਬਾਦ ਕਰੇ ਆਮੀਨ ਕਿਉਂਕਿ ਮਾਰਕਾ ਤੋਂ ਸਾਂ ਸਿਰਫ ਦੁਆ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ ਅੱਲਾ ਨੇ ਕੋਈ ਦੁਆ ਅਪੀਲ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ ਅੱਲਾ ਹੀ ਬਦਲਾ ਖਿਨ ਸਕਣਾ ਕਿਉਂਕਿ ਸਾਡੇ ਹੁਕਮਰਾਨਾਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਇੱਕ ਮੁਸਲਮਾਨ ਮੁਲਕ 'ਤੇ ਜ਼ੁਲਮ ਥੀ ਨਾ ਪਏ ਤਾਂ ਉਸਨੇ ਭਰਪੂਰ ਸਾਥ ਦੇਣ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਬੈਠੇ ਰਹੋ ਸਾਡੇ ਹੁਕਮਰਾਨਾਂ ਨੂੰ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ ਇਸ ਬਾਰੇ ਕੋਈ ਐਕਸ਼ਨ ਖਿਨੋ ਨਾ ਅੱਲਾ ਪਾਕ ਮਾਫ਼ ਕਰੇ ਬੜਾ ਜ਼ੁਲਮ ਹੋਣਾ ਪਏ ਫਲਸਤੀਨ 'ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਉਸਨੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾਵੇ ਆਮੀਨ تیرا تو شاہ ہے خوبا
ठीक मार्का सुन करण पे थई व्लॉग ने क्योंकि स पहुंच गए घर मिलने मार्का अगली व्लॉग जाए सारे चैनल को सब्सक्राइब नहीं किया जल्दी जल्दी सब्सक्राइब करो सारे फेसबुक पेज लैरी व्लॉग उसको भी फॉलो करो ठीक मार्का अल्लाह हाफिज़।